علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے، خوش ہے، مزے؟ ارے چل آؤ۔ وے ایہو کیا سݙیندے؟ وے بلو، ککڑ گھن آیا میں۔ آئی۔ کائے نا؟ آؤ قاری صاحب، آؤ۔ ٻہو، کوئی نہیں تھیندا، گھن آؤ تشریف، کجھ نہیں تھیندا، قاری صاحب۔ ہاں، اتھوں آن ٻہو، اتھوں آ ٻہو، کیا ہے؟ آندا پیا۔ وے آ، وے سنگت ٻیٹھی ہے ساری، اتھوں آ ٻہہ، اتھوں آ ٻہہ۔ کاݨا ہے؟ ہاں، کاݨا ہے، جوان وی۔ اے سئیں اپݨی سنگت ساری بہرحال ٻیٹھی ہے۔ اڄ دوران بابا پشپا بݨیا ٻیٹھے۔ اچھا۔ میں ہاں۔ توں میݙا ذکر نہ کر، ٻئی میݙے نال ٹاپک تھی ڳالھ۔ اڳلے ݙینہہ کم کائنی کرواں۔ نہ، نہ، ایں نہ کر دوران، ول میݙے ݙاݙے کݙاں کٹوایا آوے۔ تے میݙے نانے کوں کݙاں کٹوایا، خدا غرق کرے، ݙوہیں کٹھے ٻیٹھے وے۔ چلو، تساں قسم چا کھاؤ۔ تیݙے ݙاݙے کٹیا؟ ہاں۔ کیویں؟ اے اوندے ڈھڈ دے پچھوں کٹیا، اوندے نانا نہ رڄدا پیا ہئی، ولا بھت دا پتیلا آپ کھا ڳیا تے ولا اوندے ݙاڑھی کوں مل کھڑائی رات دا۔ تے روڑی والی کہیں ڳالھ ہے؟ روڑی والی، شوڑی والی ڳالھ کیݙی، او پچھے تے۔ روڑی والی تاں ݙسا۔ چلو، ان ݙاݙے کوں چھوڑ۔ ہاں۔ گیلانی دی سال ہے، بھݨویے تیݙے دی کہیں ڳالھ ہے؟ او کتا ہے، او تاں بندہ، او موالی بندہ ہے، ہݨ اوندے اتے بندہ چاہ کے، اوندا کوئی جرم ہے؟ کوئی جرم کائے نہیں۔ تے او کتا ہے کتھاں؟ کتا میکوں لڳدے وچ ہی کھڑے۔ پیو تیݙے کوں اٹھیندا ودا۔ کیڑھے؟ میݙے پیو کوں؟ با ہݨ رڄا پڄا کھڑا ہووے ول بندہ کوں کیا آکھے؟ کیا دا؟ کڑا ملیا پئے؟ ہاں، کہ چاقو چا تے اوندے ساہ آخری ہے۔ چاقو چا تے گھمیندا ودے۔ کیا ہے بھئی، اے ہݨ اٹھی آسی۔ او شودا اللہ کوں پیارا تھی ڳئے۔ اے رڄا کھڑے حفیم نا۔ ہݨ پتہ چا آکھے والا۔ ہاں، 10 منٹ، ہاں، 10 منٹ نہ، نہ کہ اوں ویلے جیندا جاڳدا ہے۔ اچھا۔ بس، بس، سنگت۔ ہݨ کتنی سیکنڈ دی بڑے سے؟